هي الحلقات تحفظني بآيات من القرآن، هي الحلقات تملأني بحب المصطفى العدنان، هي الحلقات تحفظني بآيات من القرآن، هي الحلقات تملأني بحب المصطفى العدنان، وأخلص نيتي دوما لرب واحد ديان، بروح ملؤها طهر. سۈرە ئەنبىيا 16-ئايىتىدىن باشلاپ ئوقۇيمىز، ئىنشائاللا. بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته. تۆۋەندە دىققىتىڭلارغا ئىبنى كەسىر رەھىمەھۇللانىڭ قۇرئانى كەرىم تەپسىرى ئۇيغۇرچە تەرجىمىسى، ئەنبىيا سۈرىسى 16-ئايىتىدىن باشلاپ ئوقۇيمىز، ئىنشائاللا. بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بىز ئاسماننى، زېمىننى ۋە ئۇلارنىڭ ئارىسىدىكى نەرسىلەرنى ئويناپ ياراتقىنىمىز يوق. يەنى ئۇلارنى بىكار ياراتماستىن، قۇدرىتىمىزنىڭ ئالامەتلىرى سۈپىتىدە ياراتتۇق. ئەگەر بىز ئىچ پۇشۇقى قىلماقچى بولساق، قېشىمىزدىكى نەرسىلەر بىلەن قىلاتتۇق. ئەگەر شۇنى ئىرادە قىلغان بولساق، لېكىن بۇ ئۇلۇغ زاتىمىزنىڭ مۇھال بولغانلىقى ئۇنداق قىلىشنى ئىرادە قىلمىدۇق. لېكىن بۇ ئۇلۇغ زاتىمىزغا مۇھال بولغانلىقتىن، ئۇنداق قىلىشنى ئىرادە قىلمىدۇق. بىز ھەق ئارقىلىق باتىلغا ھۇجۇم قىلىمىز. ھەق باتىلنى يوقىتىدۇ. باتىل ناگاھان يوقىلىدۇ. ئەي كۇففارلار جامائەسى، ئاللاھنى بالىسى بار، خوتۇنى بار دەپ سۈپەتلىگەن سۆزۈڭلاردىن سىلەرگە ۋاي! ئاسمانلاردىكى ۋە زېمىندىكىلەرنىڭ ھەممىسى ئاللاھنىڭ ئىلكىدىدۇر. ئاللاھنىڭ دەرگاھىدىكىلەر، يەنى پەرىشتىلەر ئاللاھنىڭ ئىبادىتىدىن تەكەببۇرلۇق قىلىپ باش تارتمايدۇ ۋە ھېرىپمۇ قالمايدۇ. ئۇلار كېچە-كۈندۈز تەسبىھ ئېيتىدۇ، بوشاشمايدۇ. دۇنيانىڭ بىر ھېكمەت ئۈچۈن يارىتىلغانلىقى. ئاللاھ تائالا ئاسمان، زېمىننى يامان ئىشلارنى قىلغانلارنى جازالاش ۋە ياخشى ئىشلارنى قىلغانلارنى مۇكاپاتلاش ئۈچۈن ياراتقانلىقىنى، ئۇنى بىكاردىن مەقسەتسىز ياراتمىغانلىقىنى بايان قىلىپ مۇنداق دېدى: بىز ئاسماننى، زېمىننى ۋە ئۇلارنىڭ ئارىسىدىكى نەرسىلەرنى ئويناپ ياراتقىنىمىز يوق. يەنى ئۇلارنى بىكار ياراتماستىن، قۇدرىتىمىزنىڭ ئالامەتلىرى سۈپىتىدە ياراتتۇق. ئاللاھ تائالا بۇ ھەقتە مۇنداق دەيدۇ: ئاسماننى، زېمىننى ۋە ئۇلارنىڭ ئارىسىدىكى شەيئىلەرنى بىكار ياراتمىدۇق. ئۇ، يەنى ئۇلارنى بىكار يارىتىلغان دەپ قاراش كاپىرلارنىڭ گۇمانىدۇر. كاپىرلارغا دوزاختىن ۋاي! ئەگەر بىز ئىچ پۇشۇقى قىلماقچى بولساق، قېشىمىزدىكى نەرسىلەر بىلەن قىلاتتۇق. ئەگەر شۇنى ئىرادە قىلغان بولساق، لېكىن بۇ ئۇلۇغ زاتىمىزغا مۇھال بولغانلىقتىن، ئۇنداق قىلىشنى ئىرادە قىلمىدۇق. ئەبۇ نەجىھ بۇ ئايەتنىڭ مەنىسى ھەققىدە مۇجاھىدنىڭ مۇنداق دېگەنلىكىنى رىۋايەت قىلىدۇ: ئەگەر ئىچ پۇشۇقى قىلماقچى بولساق، قېشىمىزدىكى نەرسىلەر بىلەن قىلاتتۇق. جەننەت، دوزاخ، ئۆلۈش، تىرىلىش، ھېساب مەيدانىغا يىغىلىش ۋە ھېساب ئېلىش دېگەن نەرسىلەرنى ياراتمىغان بولاتتۇق. ئەگەر شۇنى ئىرادە قىلغان بولساق، لېكىن بۇ ئۇلۇغ زاتىمىزغا مۇھال بولغانلىقتىن، ئۇنداق قىلىشنى ئىرادە قىلمىدۇق. قەتادە، سۇددى، ئىبراھىم نەخەئىي ۋە مۇغىرە ئىبنى مۇقسىم قاتارلىقلار بۇ ئايەتنىڭ مەنىسى ھەققىدە مۇنداق دېدى: بىز ئۇنداق قىلمىدۇق. بىز ھەق ئارقىلىق باتىلغا ھۇجۇم قىلىمىز. يەنى ھەقنى ئوچۇق بايان قىلىمىز. شۇنىڭ بىلەن ناھەق ئۆزلۈكىدىن يوقىلىدۇ. شۇڭا ئاللاھ تائالا مۇنداق دېدى: بىز ھەق ئارقىلىق باتىلغا ھۇجۇم قىلىمىز. ھەق باتىلنى يوقىتىدۇ. باتىل ناگاھان يوقىلىدۇ. ئەي كۇففارلار جامائەسى! ئاللاھنى بالىسى بار، خوتۇنى بار دەپ سۈپەتلىگەن سۆزۈڭلاردىن سىلەرگە ۋاي! ئاندىن ئاللاھ تائالا پەرىشتىلەرنىڭ ئاللاھ تائالانىڭ بەندىسى ئىكەنلىكىدىن، ئۇلارنىڭ كېچە-كۈندۈزنىڭ ھەممە ۋاقتىدا پەقەت ئاللاھقىلا ئىبادەت قىلىش بىلەنلا بولىدىغانلىقىدىن خەۋەر بېرىپ مۇنداق دېدى، مۇنداق دەيدۇ: مەسىھمۇ، ئاللاھقا يېقىن پەرىشتىلەرمۇ ئاللاھقا بەندە بولۇشتىن ھەرگىز باش تارتمايدۇ. كىملەركى ئاللاھقا بەندىچىلىك قىلىشتىن باش تارتىدىكەن، ئۇ كۆرەڭلەپ كېتىدىكەن ۋە كۆرەڭلەپ كېتىدىكەن، بىلسۇنكى، ئاللا ئۇلارنىڭ ھەممىسىنى قىيامەت كۈنى ھېساب ئېلىش ئۈچۈن ۋە جازالاش ئۈچۈن ئۆز دەرگاھىغا توپلايدۇ. ھەممە نەرسىنىڭ ئاللا تائالانىڭ ئىگىدارچىلىقىدا ئىكەنلىكى ۋە ئاللا تائالاغىلا ئىبادەت قىلىدىغانلىقى. ئاسمانلاردىكى ۋە زېمىندىكىلەرنىڭ ھەممىسى ئاللاھنىڭ ئىلكىدىدۇر. ئاللاھنىڭ دەرگاھىدىكىلەر، يەنى پەرىشتىلەر ئاللاھنىڭ ئىبادىتىدىن تەكەببۇرلۇق قىلىپ باش تارتمايدۇ ۋە ھېرىپمۇ قالمايدۇ. ئاللا تائالا پەرىشتىلەرنىڭ ئاللا تائالاغا ئىبادەت قىلىشتىن باش تارتمايدىغانلىقى توغرىسىدا مۇنداق دېدى: ئۇلار كېچە-كۈندۈز تەسبىھ ئېيتىدۇ، بوشاشمايدۇ. يەنى ئۇلار كېچە-كۈندۈز ئاللا تائالاغا ئىبادەت قىلىش بىلەن بولىدۇ. بارلىق ئىشلاردا ئۇنىڭغا بويسۇنىدۇ. ئاللا تائالا بۇ ھەقتە مۇنداق دېدى: ئۇ پەرىشتىلەر ئاللاھنىڭ بۇيرۇقىدىن چىقمايدۇ. نېمىگە بۇيرۇلسا، شۇنى ئىجرا قىلىدۇ. ئۇلار، يەنى مۇشرىكلار زېمىندىكى نەرسىلەرنى ئىلاھ قىلىۋالدى. ئۇلار، يەنى بۇ نەرسىلەر ئۆلۈكلەرنى تىرىلدۈرەلەمدۇ؟ ئەگەر ئاسمان زېمىندا ئاللاھتىن باشقا ئىلاھلار بولسا ئىدى، كائىناتنىڭ تەرتىپى ئەلۋەتتە بۇزۇلاتتى. ئەرشنىڭ رەببى ئاللاھ ئۇلارنىڭ سۈپەتلىگەن نەرسىلىرىدىن پاكتۇر. ئاللاھنىڭ قىلغانلىرىدىن سوئال-سوراق قىلىنمايدۇ. ئۇلاردىن سوئال-سوراق قىلىنىدۇ. يالغان ئىلاھلارغا بېرىلگەن رەددىيە. ئاللاھ تائالا ئۆزىدىن باشقا بىر نەرسىلەرنى ئىلاھ قىلىۋالغانلارنى ئەيىبلەپ مۇنداق دېدى: ئۇلار، يەنى مۇشرىكلار زېمىندىكى نەرسىلەرنى ئىلاھ قىلىۋالدى. ئۇلار، يەنى بۇ نەرسىلەر ئۆلۈكلەرنى تىرىلدۈرەلەمدۇ؟ ئۇلار ئۆلۈكلەرنى تىرىلدۈرۈشكە ھەرگىز قادىر ئەمەس. ئۇنداق بولسا، ئۇلار قانداقلارچە ئۇ نەرسىلەرنى ئاللاھ تائالاغا ئوخشاش ئىلاھ قىلىپ، ئۇنىڭغا ئىبادەت قىلىشىدۇ؟ ئاندىن ئاللاھ تائالا، ئەگەر پۈتۈن كائىناتتا ئاللاھ تائالادىن باشقا ئىلاھ بولىدىغان بولسا، ئاسمان زېمىنلارنىڭ تەرتىپى بۇزۇلۇپ، پۈتۈن كائىنات ۋەيران بولۇپ كېتىدىغانلىقىدىن خەۋەر بېرىپ مۇنداق دېدى: ئەگەر ئاسمان زېمىندا ئاللاھتىن باشقا ئىلاھلار بولسا ئىدى، كائىناتنىڭ تەرتىپى ئەلۋەتتە بۇزۇلاتتى. لا ئىلاھە ئىللاللاھ مۇھەممەد رەسۇل. ئاللاھ تائالا بۇ ھەقتە مۇنداق دېدى: ئاللاھنىڭ بالىسى يوق. ئۇنىڭغا باراۋەر باشقا بىر ئىلاھمۇ يوق. ئەگەر بۇنداق بولسا ئىدى، ئۇ چاغدا ھەر ئىلاھ ئۆزى ياراتقان مەخلۇقنى يالغۇز ئىگىلەيتتى. بەزىسى بەزىسىدىن غالىب كېلەتتى. ئاللا ئۇلارنىڭ ئاللاھقا نىسبەت بەرگەن نەرسىلىرىدىن پاكتۇر. ئەرشنىڭ رەببى ئاللا ئۇلارنىڭ سۈپەتلىگەن نەرسىلىرىدىن پاكتۇر. يەنى ئەرشنىڭ ئىگىسى بولغان ئاللا تائالا ئۇلارنىڭ ئاللاھنىڭ بالىسى بار ۋە شېرىكى بار دەپ ئاللا تائالاغا چاپلىغان بۆھتانلىرىدىن پاكتۇر. ئاللاھنىڭ قىلغانلىرىدىن سوئال-سوراق قىلىنمايدۇ. ئۇلاردىن سوئال-سوراق قىلىنىدۇ. يەنى ئاللاھ تائالا كاتتا، ئۇلۇغ، بىلىملىك، ھېكمەت ئىگىسى، ئادىل، مېھرىبان زات بولغانلىقى ئۈچۈن، ھېچبىر كىشى ئۇنىڭ ھۆكمىگە قارشى تۇرالمايدۇ ۋە بويسۇنماي قالمايدۇ. ئاللاھ ئىنسانلارنىڭ قىلغان ئىشلىرىدىن ھېساب ئالغۇچىدۇر. ئاللاھ تائالا بۇ ھەقتە مۇنداق دېدى: رەببىڭنىڭ نامى بىلەن قەسەمكى، ئۇلار، يەنى خالايىقنىڭ ھەممىسىنىڭ بۇ دۇنيادا قىلغان ئىشلىرىنى چوقۇم سورايمىز. ئېيتقىنكى، ھەممە شەيئىنىڭ پادىشاھلىقى كىمنىڭ قولىدا؟ ئىلتىجا قىلغانلارغا پاناھ بولالايدىغان ۋە ئۇنىڭغا قارشى ھېچ نەرسە پاناھ بولالمايدىغان كىم؟ ئەگەر سىلەر بىلسەڭلار، ماڭا بۇنى ئېيتىپ بېرىڭلار. ئۇلار ئاللاھنى قويۇپ، باشقا مەبۇدلارنى ئىلاھ قىلىۋالدىمۇ؟ ئېيتقىنكى، بۇنىڭغا دەلىلىڭلارنى كۆرسىتىڭلار. مانا بۇ، مەن بىلەن بىللە بولغانلارنىڭ كىتابى، يەنى قۇرئان، قۇرئاندۇر ۋە مەندىن ئىلگىرىكىلەرنىڭ تەۋرات، ئىنجىل قاتارلىق كىتابىدۇر. ئۇلارنىڭ تولىسى ھەقنى ئۇقمايدۇ. ئۇلار تەۋھىدتىن يۈز ئۆرۈگۈچىلەردۇر. ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سەندىن ئىلگىرى ئەۋەتىلگەن پەيغەمبەرلەرنىڭ ھەممىسىگە مەندىن باشقا ھېچ مەبۇد بەرھەق يوقتۇر، ماڭىلا ئىبادەت قىلىڭلار دەپ ۋەھىي قىلدۇق. ئۇلار ئاللاھنى قويۇپ باشقا مەبۇدلارنى ئىلاھ قىلىۋالدىمۇ؟ ئاللاھ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى مۇنداق دېيىشكە بۇيرۇدى: ئېيتقىنكى، بۇنىڭغا دەلىلىڭلارنى كۆرسىتىڭلار. مانا بۇ مەن بىلەن بىللە بولغانلارنىڭ كىتابى، يەنى قۇرئان، قۇرئاندۇر ۋە مەندىن ئىلگىرىكىلەرنىڭ تەۋرات، ئىنجىل قاتارلىق كىتابىدۇر. ئۇلارنىڭ تولىسى ھەقنى ئۇقمايدۇ. ئۇلار تەۋھىدتىن يۈز ئۆرۈگۈچىلەردۇر. يەنى قۇرئان، تەۋرات ۋە ئىنجىللار مېنىڭ دېگەن سۆزۈمنى كۈچلەندۈرىدۇ. بۇ كىتابلارنىڭ ھەممىسى ئاللاھ تائالادىن باشقا بىر ئىلاھنىڭ يوقلۇقىنى ئىسپاتلىغۇچى ۋە شۇنى تەشۋىق قىلغۇچىدۇر. لېكىن، ھەي مۇشرىكلار، سىلەر ھەقىقەتنى بىلمەيسىلەر، شۇڭا ئۇنىڭدىن يۈز ئۆرۈيسىلەر. لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا. ئاللاھ تائالانىڭ ھەممە پەيغەمبەرلەرگە ۋەھىي قىلغان سۆزىنىڭ ئاللاھ تائالادىن باشقا ئىبادەتكە لايىق ھېچ ئىلاھ يوق دېگەن سۆزىدىن ئىبارەت بولغانلىقى ئۈچۈن بۇ يەردە مۇنداق دېدى: ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سەندىن ئىلگىرى ئەۋەتىلگەن پەيغەمبەرلەرنىڭ ھەممىسىگە مەندىن باشقا ھېچ مەبۇد بەرھەق يوقتۇر، ماڭىلا ئىبادەت قىلىڭلار دەپ ۋەھىي قىلدۇق. ئاللاھ تائالا بۇ ھەقتە مۇنداق دېدى: سەندىن بۇرۇن بىز ئەۋەتكەن پەيغەمبەرلىرىمىزدىن سوراپ باققىنكى، مېھرىبان ئاللاھتىن باشقا ئىبادەت قىلىنىدىغان ئىلاھلارنى بەلگىلىدۇقمۇ؟ پەيغەمبەرلەرنىڭ ئىچىدە ئاللاھتىن غەيرىگە ئىبادەت قىلىشقا دەۋەت قىلغىنى بارمۇ؟ بىز ھەقىقەتەن ھەر بىر ئۈممەتكە ئاللاھقا ئىبادەت قىلىڭلار، شەيتاندىن، يەنى شەيتانغا، بۇتلارغا، كاھىنلارغا ئوخشاش ھەرقانداق مەبۇدقا ئىبادەت قىلىشتىن يىراق بولۇڭلار دەپ پەيغەمبەر ئەۋەتتۇق. يەنى ئاللاھ تائالا پەيغەمبەر قىلىپ ئەۋەتكەن ھەر بىر پەيغەمبەر شېرىكى يوق، يالغۇز بىرلا ئاللاھ تائالاغا ئىبادەت قىلىشقا چاقىرىدۇ. ئىنساننىڭ تەبىئىتىمۇ ھەم شۇنىڭ گۇۋاھچىسىدۇر. مۇشرىكلارنىڭ دېگەن سۆزلىرىدە ھېچقانداق پاكىت يوقتۇر. ئۇلارنىڭ كەلتۈرگەن پاكىتى ئاللاھ تائالانىڭ دەرگاھىدا قوبۇل قىلىنمايدۇ. ئۇلارغا ئاللاھ تائالانىڭ غەزىپى ۋە قاتتىق ئازابى بولىدۇ. ئۇلار، يەنى مۇشرىكلار، ئاللاھنىڭ پەرىشتىلەردىن بالىسى بار دېيىشتى. ئۇنداق ئەمەس. ئاللا بۇنىڭدىن پاكتۇر. پەرىشتىلەر ئاللاھنىڭ ھۆرمەتلىك بەندىلىرىدۇر. ئۇلار ئاللاھقا ئالدى بىلەن سۆز قىلىشقا پېتىنالمايدۇ. ئۇلار ئاللاھنىڭ ئەمرى بويىچە ئىش قىلىدۇ. ئۇلار ئاللاھنىڭ قىلغانلىرىنى ۋە قىلماقچى بولغانلىرىنى بىلىپ تۇرىدۇ. ئاللا ئۇلارنىڭ قىلغانلىرىنى ۋە قىلماقچى بولغانلىرىنى بىلىپ تۇرىدۇ. ئۇلار ئاللاھ رازى بولغانلارغىلا شاپائەت قىلىدۇ. ئاللاھنىڭ ھەيۋىسىدىن تىترەپ تۇرىدۇ. ئۇلاردىن كىمكى مەن ئاللاھتىن باشقا ئىلاھمەن دەيدىكەن، ئۇنى دوزاخ بىلەن جازالايمىز. زالىملارنى شۇنداق جازالايمىز. پەرىشتىلەرنى ئاللاھ تائالانىڭ قىزلىرى دەپ گۇمان قىلغانلارغا بېرىلگەن رەددىيە ۋە پەرىشتىلەرنىڭ ۋەزىپە ۋە دەرىجىلىرىنىڭ بايانى. بالا تۇتۇشتىن پاك بولغان ئاللاھ تائالا، ئاللاھ تائالانىڭ پەرىشتىلەردىن بالىسى بار دەپ بۆھتان چاپلىغان مۇشرىكلارغا رەددىيە بېرىپ مۇنداق دەيدۇ: ئۇنداق ئەمەس، ئاللا بۇنىڭدىن پاكتۇر. پەرىشتىلەر ئاللاھنىڭ ھۆرمەتلىك بەندىلىرىدۇر. ئۇلار ئاللاھقا ئالدى بىلەن سۆز قىلىشقا پېتىنالمايدۇ. ئۇلار ئاللاھنىڭ ئەمرى بويىچە ئىش قىلىدۇ. ئاللا ئۇلارنىڭ قىلغانلىرىنى ۋە قىلماقچى بولغانلىرىنى بىلىپ تۇرىدۇ. يەنى پەرىشتىلەر ئاللاھ تائالانىڭ دەرگاھىدا مەرتىۋىسى يۇقىرى، ھۆرمەتلىك بەندىلەردۇر. ئۇلار ھەرقانداق سۆز ۋە ئىش-ھەرىكەتلىرىدە ئاللاھ تائالاغا بويسۇنىدۇ. ئاللاھ تائالانىڭ ئالدىدا سۆز ياكى بىرەر ئىشنى قىلىشقا پېتىنالمايدۇ. ئاللاھ تائالانىڭ بۇيرۇقىغا خىلاپلىق قىلمايلا قالماستىن، بەلكى بۇيرۇقنى ئۆز ۋاقتىدا ئورۇنلايدۇ. ئاللاھ تائالا ئۇلارنىڭ ھەممە ئىش-ھەرىكەتلىرىنى بىلىپ تۇرغۇچىدۇر. ئۇلارنىڭ بىرسىمۇ ئاللاھ تائالادىن ئۆزىنى يوشۇرالمايدۇ. ئۇلار ئاللاھ رازى بولغانلارغىلا شاپائەت قىلىدۇ. ئاللاھنىڭ ھەيۋىسىدىن تىترەپ تۇرىدۇ. ئاللاھ تائالا شاپائەتنىڭ ئۆزى رازى بولىدىغان كىشىلەرگىلا بولىدىغانلىقى توغرىسىدا مۇنداق دېدى: ئاللاھنىڭ رۇخسىتىسىز كىممۇ ئاللاھنىڭ ئالدىدا شاپائەت قىلالىسۇن؟ ئاللا ئىزنى بەرگەن ئادەمدىن باشقىغا ئاللاھنىڭ دەرگاھىدا شاپائەت پايدا بەرمەيدۇ. ئۇلاردىن كىمكى مەن ئاللاھتىن باشقا ئىلاھمەن دەيدىكەن، يەنى شۇنى دەۋا قىلىدىكەن، ئۇنى دوزاخ بىلەن جازالايمىز. زالىملارنى شۇنداق جازالايمىز. يەنى مۇشۇنداق دېگەنلەرنىڭ ھەممىسىنى شۇنداق جازالايمىز. ئەلھەمدۇلىللا، ئاللاھقا شۈكۈرلەر بولسۇن. يۇقىرىدا ئەنبىيا سۈرىسى تەپسىرىدىن 29-ئايەتكىچە ئاڭلىدىڭلار. ئاخىرىنى كېيىنكى قېتىملىق ئوقۇشىمىزدا داۋاملاشتۇرىمىز، ئىنشائاللا. وصلى الله على محمد وعلى آله وصحبه أجمعين. السلام عليكم ورحمة الله وبركاته.